دوستا، برادر، السلام علیکم. ما هستم آقا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگ شما را خوش آمدید موگم. اور امروز مقصد ای ویدیو که هر قدر از ما ای است که ما شما را دمنه گلیام که گیسٹ هاوس است او را نشو بدم، کرایه شی را بگم تا او جای را که ما خبر هستم، ٹھیک ہے نا؟ یعنی د عقب از ما که است ای کمیل گیسٹ هاوس است که همینجی ما تا شدم، کرایه ازی که است 1200 روپیه است. اور از بعد اینال ما شما را موبرم طرف نوربند گیسٹ هاوس که است، او را ما نشو میدم که کرایه ازو چند است، در کدام جای واقع است. د مغل هزاره گوټ دمنه گلیا هم که است نه گیسٹ هاوس است، نه صرف دمنه روڈ، دمنه گلیا هم گیسٹ هاوس است. اور بسیاری که است نه 4500، 5000 روپیه سوری کمره کرایه کده اینجی دمنه بله مین روڈ که است. دیگه ای خوب نیه که از مجبوری انسان فایده بال کنو، ای خوب نیه که شما که است 5000 روپیه کرایه میدین برای یک شاو که است. دیگه کم چیزم خوب است که آدم از مجبوری کس فایده بال نکنه، ٹھیک ہے نا؟ اور انسان هم باید درمیانه روی اختیار کنه، از امدو پیش که است رابطه کنه که کرایه چنده، چی حساب کتاب، باز باید اونجی سٹے کنه نه. ای رنگا که آدم د اینڈ ٹایم مایه اور معلوم موشه که کرایه 5000 روپیه است، دیگه نه ای لب موشه نه او لب میتنه خود کره. دیگه باید ما شما نشو بدم. ای کمیل گیسٹ هاوس است، از عادی ویدیو ازی ما پیش هم انداخته بودم. دیگه باید کدس. اور دوستا، اینی درگاه که واز است، اینی هم گیسٹ هاوس است. خو، اینی را ما شما نشو میدم. گیسٹ هاوس دنیالی، دنیالی گیسٹ هاوس شی شش کمره اگنا دارن، ٹھیک ہے نا؟ اور اینی هم که است چوکی صفدر شهید چوک است دیگه. دوستا، اینی یک گیسٹ هاوس است، از ابراهیم است. ای نوربند گیسٹ هاوس والا که است نه، که سه دنه گیسٹ هاوس دارن اگنا اور یک شی اینی است که دمنه گلی است. خو، که هر کس که پرسان کدین شما نشو میده نوربند گیسٹ هاوس را. اور اینجی هر چیز است، تندور مندور، دکانا، هر چیز خوردو که است نه، هوٹلا د بله چوک است. اور اینی مغل هزاره گوټ. اور اینی هم دوستا تندور اینجی، اینجی هم تندور است. خو، برای نان مان که د کار شونه، اینی اینجی باین. اور دوستا، اینی هم یک گیسٹ هاوس است. نه نه، اینی می گلیه. ای از حاجی ابراهیم است ایم. خو، اور ای را نو جور کده بود ای گیسٹ هاوس را. اور اینجی هم که است د پس پیشنه گلی ازی امام باره یه، یعنی امام باره از اینجی است، پیشنه گلی گیٹ شیه. دیگه اینه شما ره ما نشو میدم که د او جایا که کم خانه آزرگو است، صفایی است. دیگه از او بعد که مکس بود، باز گندگی دیگه. یعنی این نوربند هاوس، نوربند هاوس یعنی گیسٹ هاوس ہے، ٹھیک ہے جی. کلان چار پنج منزله است دیگه. این کرایه شی که کس نباشه 1500، رش که شونه بس بدلی منن ریٹ را. اور اینالی نزی گلی ما شما را کل منم، چرا که اینجی هم که است خانه آزرگو است. اور جمشید انڈوال مم کد از مو است. جمشید، چی حال احوالی؟ خوبی، جور استی؟ چی موگی یار که قضیه کرایه ره که اگنا بال کدن د ای ټایما که است؟ یار، ما گفتم یک 10، 11 سال پیش که است، مادر من ناجور بود، میماد اینجی از خاطر علاج، چی حسین گوټ بود، چی اینجی بود، زاری موکد که باین 300، 400. خو. حال خو نه کرایه ره اینا برده د آسمان. حال هم آدمای کویټه خود آدم اینا ره مو مانگا پیسه میدن اور عادتای از اینا ره خراب کدن. خراب کدن. ما حال 4، 5000، مطلب از یک شاو که است د بله مین روڈ بسیار یک حساب توخ کدی. 5000 روپیه بسیار پیسه یار. یک آدم د مجبوری ما، یک آدم دره، یک آدم ندره نه. مطلب باید کم ذره گفته شمو میانه روی باید منیش باشه. باید انصاف باشه. چطور؟ انصاف نیه، منه مردم آزره از مو انصاف بالکل نیه. اور از وقت که استه نه فایده بال کدو کس از مو مردم یاد بیگره باید سر. اور دوستا، اینالی ما بور موشم د بله مین روڈ ازی که مین روڈ شی رم شمور نشو بیدم. اور اینجی دکانای بلڈنگ هم استه، هوٹل هم استه، گیسٹ هاوس هم د بله ازی روڈا استه خو که ما شمور اینالی نشو بیدم. اینی د بله مین روڈ ازی ما، اینی صاف سوتره علاقه شی اینی استه دوستا. اینی صاف سوتره علاقه یه. اینجی موٹل چای مای استه، سندی استه دیگه. اینی دکانا مکانا. اور اینیم دوستا، ایم از حاجی ابراهیم استه که بیچاره رو مردم گفته بود که چرا حاجی گفته، آقای خو ویلڈر استه دیگه. عزت ددو کار از ما استه. امو طرف مردم پیسه دارار که استه حاجی موگه خو. اور موگه پیسه د خود خو دره، نام د عالم دره که آبرو د عالم دره. امو طرف یک مثال خو میده. اینی سفید گاڑی که استه، اینی جی گیٹ ازی استه د منه گلی، ٹھیک ہے نا؟ اینی اولنه گیسٹ هاوس حاجی ابراهیم اینمی استه دیگه. دو دنه شی اونجی جور کده. اور اینیم که استه اینجی دکانای از اینجی. اور اینیم دوستا، اینجی بله ازی روڈ که استه نان آزرگی شمور ملاو موشه. اینی برادر بسیار کونه یه ده اینجی. السلام علیکم، چی حال احوال؟ خوب هستین برادر؟ ٹھیک ٹھاک هستین؟ بخیر باشه. چطور کارا مارای شمو؟ شکر خدا، خوبه. خوبه. چی گپا دیگه طرفای شما؟ شکر خدا استه. ما امروز بور شدم که ما گفتم نشو بیدم که کامران چورنگی گیسٹ هاوسا که د منه گلیا استه، کرایه از اونا چیقدر استه اور ای بازار چی رنگ استه، اور نشو میدم دیگه. اینی حساب کتاب دوستا، اینیم تندور استه. هر وقت که اینجی اگر آمدین نان مان د کار شونه، نان آزرگی، خو اینزی برار که استه نه د یاد خو بیلین، جور باشین. اور اینیم دوستا یک غریبانه هوٹل که مزدورا که استه اینجی نان مخوره، دعا هوٹل اینی استه خو. اور دوستا، اینی اول ایم گیسٹ هاوس بود از بروسلی موگن، فهمیدین، کوئٹه والا یه. اور نچلید، چرا که کار گیسٹ هاوس که استه صرف د یخیا میچله، د گرمیا نیه ایقس. دیگه ای حوصله نتنیسته که اور ایر دد کرایه ایگو دفتر والا ره که استه نه، صفورا ٹاون لکھا ہے، ٹھیک ہے نا؟ اینی که استه ایم که استه گیسٹ هاوس بروسلی بود. اور اینیم که استه یک هوٹل استه، د بال ایم که استه گیسٹ هاوس استه دوستا. ایر که استه صاحب شی د بار ملکه اور چوکیدار ازی که استه نه، او ایره گیسٹ هاوس تیار کده. اور یک سال که استه، پارسال مو د مینجی تار شده بودی اور موش موش زیاد داشته که گیسٹ هاوس که استه، بس مو آخر چینج کدی، د دیگه گیسٹ هاوس رفتی. اور اینجی هوٹل سیل مونین که رش کش زیاد استه دیگه. چپاتی گرم گرم هم تیار موشه اینجی درو. اور چی چی استه اینجی ما شمور نشو بیدم. دیگه د پیش ازیم که استه نه، اینی خوراکای شی استه، انڈا چوله وغیره، دال اور انڈا آلو، دال چنه، گوشت مرغ، اینی که استه، اینی سبزی اور اینی تندور شی، نانای سفید سفیدی، تندورای کراچی. زیادتر اینجی که استه سرائیکی قوم که استه ای کارا ره مونه، تندور وغیره، هوٹل اور اینی روی در روی که استه اینجی یک ازبک چپس والا بود که او را بولا موگفتن. او بولا بیچاره ره که استه نه دیپورت کدن خو، جای ازو ره که استه آلی بای میا گرفته. بای میا یعنی اردو اسپیکنگ که استه. اور اینیم دوستا گیسٹ هاوس شاه ولی، ای خو مدینه پکوان والا استه. اینی دبار، اینی اکبری گیسٹ هاوس، گیسٹ هاوس شاه ولی استه. بله، دیگه کوشش مونم اینالی درون بورم، حال احوال کنم کد ازینام که استه. اور دوستا، اینی جی که استه نه، اینی شاه ولی اکبری گیسٹ هاوس استه خو. اور اینجی ما آمدم اور منیجر ازیگنا که استه نه اینجی روی در روی مر ملاو شد. ازیگنا پرسانم که کرایه گیسٹ هاوس ازیگنا چند استه، د گرمیا چنده، آلی چند استه اور ای چطور تاوبال موشه. السلام علیکم. وعلیکم السلام. چی حال احوال برار، خوب هستین؟ شکر، فضل. خیر خیریت. شکر. د موجوده ټایم سر جی کرایه چند است گیسٹ هاوس شمو که استه؟ موجوده ټایم حال امی حال برای فعلا دیگه سیزن نه، یخیایه. خب. کمره ممره ملاو نموشه دیگه، ای ټایم 3000 چلته رهیه. خب. آن. بس اگر گرمیا موگی، گرمیا ساده کمره 2000. خب. 2200 موشه. خب. بس AC والا 4000. 4000. اور د یخیا که استه چونکه سیزن کار شمویه اور د گرمیا سیزن نیه. سیزن نیه. اور آلی که سیزن استه شمو سیزر استعمال نینه. خب. نه، گیزر بله. گیزر. گیزر استه، او گرم و یخ که استه نه، اور ای چیزا که استه نه امزی خاطر بال موره نه. آن. دیگه کمره یگو خالی استه تا که نشو بدیم اگر کمره هم خالی. دوستا ره که استه نه که بھئی توخ کنن، هر کس که اگر آمدنی باشه د گرمی یخی که استه. مو پیشم ولاگ ازینا جور کده بودم ما، دیگه پیشم ما ولاگ ازینا جور کده بودم اور او ټایم ایقس فالوور هم نداشتم، لیکن حال شکر خدای فالوور مم زیاد استه. اور اینه. این کمره AC والا ہے. ای AC والا کمره دوستا، اگر دل شمو بود AC استعمال کنین آلی هم، اگر نمونین هم دل شمو، اگر استعمال نکدین 3000 روپیه کرایه یان. اگر اینیم بالکونی ازی استه، اینجی شمو می‌تونین که اکسترا سامان خوره اینجی اشته می‌تونین، ٹھیک ہے نا؟ بیگا میگا خوره، سوټکیس خوره. اور اینیم بیڈ ازی استه که یک آدم اینجی خاو می‌تونه، اینیم بسترای شیه. دیگه اینی هم دوستا باتروم شی، باتروم از تمام کده اهم استه. د هر گیسٹ هاوس که مورین باتروم شی سیل کنین که صاف استه که نیه، ٹھیک ہے نا؟ اور اینی جای نماز وغیره، اینی هم پنکھا و سیلینگ وغیره شده یه، فهمیدین؟ هیچ چیز کمی نیه دیگه ای چیزا گیسٹ هاوس که استه. دیگه ای استه که اینالی ټایم یخیا میچله اور کرایه کم بال استه، نه که گرمیا اگر باین خو اینجی شمو ره د 2000 روپیه ملاو موشه کمره که استه، ٹھیک ہے نا؟ اور دوستا اینیم لفت استه، ٹھیک ہے، ای یک کلان سهولت د منه ازی گیسٹ هاوس استه که اینی جی لفت ہے، صحیح ہے نا؟ اینه. اور بریانی اینجی زیاد استه، د قدم قدم که استه نه هوټلای بریانی ہے دوستا. مردمای ازینجی پیشم گفتم که بغیر بریانی، بغیر ماوا گٹکا که استه اور بغیر نهاری ایگنا زنده نمی‌تنن، زندگی نمی‌تنن ایگنا که استه. اور دوستا، اینی ما آمدم د منه فور سیزن گیسٹ هاوس که استه، ٹھیک ہے نا؟ بسیار لبجب شی، شوشای شی، هر چیز شی برابر ہے دیگه. اینی سیل مونین که ایقس خرچه که آدم مونه، خو او بس بور هم مونه دیگه، ایگو نه ایگو رنگه. فوتوی قائد اعظم اور جنرل موسی هم لگانده دیگه. اینی پینٹنگا ره توخ کن اور زبردست جور کدن ایگنا. مالک شیم د اینجی کد ازمو استه. السلام علیکم. وعلیکم السلام. چی حال احوال، خوب هستین؟ نام خور بگین که بعضیا نمی‌شناسه شمو ره، عادی می‌شناسه، ما می‌شناسم. نه، تمام می‌شناسن. تمام. نام عباس، نام از من. عباس صاحب که استه. عباس صاحب، چند کمره دارین شما اینجی؟ تقریباً است 40 کمره. 40 کمره، ماشاءالله. اور کرایه چند است؟ د یخیا چنده، گرمیا چنده؟ تاکه مردم را 2500 است. خب. از 2500 شروع میشه به بالا دیگه. خب. تقریباً 3500 هم است. خب. 4500 والا هم است. خب. 5500 والا هم است. خب. فرق نه روم. صحیح، صحیح. دیگه ای چند چند بیڈ والا کمره که است نه؟ منی ازو یک ماستر بیڈ. خب. اور دو دنه سنگل بیڈ. خب. هم است، اونا تقریباً تا 5500 است. تا 2500؟ 5500. 5500. خب. بس یک ماستر بیڈ. خب. قد فرش که است، اونا 2500 روپیه است. صحیح. از 2500 گرفته تا 5000؟ 5500. 5500. دوستا، از 2500 گرفته تا 5500. پارکینگ هم است. کار پارکینگ هم است اینجی. سنوکر کلب خو نیه؟ نه، نه، سنوکر کلب. او رم جور موکدی؟ اول جیم بوده، جیم ختم کردی. خب. روم کمی موکد. صحیح، صحیح. اور لفت هم است دوستا، یعنی لفت است، کلان سهولت که است، ٹھیک ہے نا؟ اگر کس می‌خوای خود خو فٹ کنه، از رای زینه رفته می‌تونه بال، لیکن عباس که است خود خو را فٹ نمونه اور ای که است چیزا استعمال نه، لفت استعمال نه، امی وجه ہے که تا بالی بیشه خالی نان بخوره، بس همی تا چاغی موشه دیگه. چاغی موشه. اور بس پیسه هم که شکر خدا آوه آوه باشه، فضل ربی باشه دیگه، آدم از خوشحالی هم چاغ موشه دیگه. پیش از ما آمدن نیه دیگه، همزی خاطر با لاغر شدم دیگه نه. ماشاءالله شما فیټ. ما امروز پور می‌گیرم از شما. شما او روز د امام بارا ایج از مر پرسان کدین، مر شرم کدین. نه، ماشاءالله، نام خدا گفتم بسیار خوب، تکړه مندین زیاد. خب. هم د همرای شما که است تمام ایکسپایر شده. ایکسپایر شده یار، ما ایقس کلانم نی. چیز است. ما 48 سال عمر از مه است، شما گفتین ایج شما مردم ایکسپایر شده. سال است. نه بابا، 48. خب، بهرحال خوش باشین. د عمرا هیچ چی نمنده، دل جوان باشه. دل جوان باشه. صحیح نه؟ دل خور خوش نگاه کن، چاہے غریبی بود یا امیری بود، دل خوش باشه. خوش باشین. بسیار مهربانی، تھینک یو. اینی دوستا، فور سیزن گیسٹ هاوس. اور اینی هم است آغا نادر، آغا نادر گیسٹ هاوس. خب، ایگنا تمام که است نه، کرایه را زیاد موگن، روی بروی کمره که است بس کم موگن. خب، اور چلو پالیسی هر کس. اور اینی روی دروی دکانای گوشت وغیره، اگر مسافرا اینجی سودا می‌گیره، آتشخانه است منی هر گیسٹ هاوس، اور که است نه پخته می‌تنه خود خود که است. اور دوستا، اینی آغا نادر گیسٹ هاوس است، ٹھیک ہے نا؟ ما اینجی آمدم اور فوتوی شهیدا را ایگنا زدن دیگه. اینی گیسٹ هاوس از ایگنا است، آغا نادر گیسٹ هاوس. اینی دفتر از ایگنا است. السلام علیکم. چه حال احوال سر، خوب هستین؟ خیر خیریت، بخیر هستین؟ کرایه چند می‌شه آغا صاحب آجکل؟ کرایه که است امی 2، 2.5 که است مو بڑا هم نرسه، چونکه د گرمیا که است خالی ہے. کار نیه. مطلب سیزن حالی است. سیزن حالی است، مطلب 2، 2.5 که است مو کرایه بال نیه. دیگه که است کرایه کم شه. خب. دیگه که است AC والا که د گرمیا 4000 قد AC والا. خب. اور یک نمونه کمره داره و د AC والا که است 5000 روپیه. خب. و گرمیا که است کرایه شی 4000 روپیه، 3500 روپیه. خب. اور یک نمونه کمره که است 2500 د گرمیا. د گرمیا. ها، قد AC 4000. صحیح، صحیح، صحیح. ٹھیک ہے، بسیار مهربانی شما. جور باشین. شکر خدای. مو گفتی که مردم را که است آگاهی بیدی که آغا نادر گیسٹ هاوس. آغا نادر گیسٹ هاوس است. کربلای نادر مارکیٹ والا. مارکیٹ والا، کربلای نادر. لیاقت بازار مارکیٹ والا. بسیار خوب، بسیار خوب. من هر کس گوش کد. دوستان والا خبر میشین، در کس باین. ٹھیک ہے. صحیح. سہولت است، 24 گھنٹہ که است لائٹ است، دیگه که است آو گیزر گرم است. صحیح. وای فای است. صحیح. آشپزخانه است. صحیح. فریج است. صحیح. دا 24 گھنٹہ، 24 گھنٹہ سروس است. صحیح. هر هفته هم دو پابندی نیه، 2 بجه شاو، 4 بجه شاو بیا، 2 بجه تا 2 بجه دروازه وازه. صحیح. از 2 بجه بعد کمره شما واز است که نشو بیدیم؟ واز خالی است؟ اگر 2 بجه شاو بعد که آمد، نفر شته. صحیح. گینٹی بجاو کنه یا تلفن بزنه، دروازه واز میشه. پابندی د مین روڈ استه. پورا سهولت که استه فراهم استه. ٹھیک، ٹھیک. انشاءالله. کمره خالی استه یگو دتا؟ کمره رضوان. اینی کمره ازی آغا نادر گیسٹ هاوس والا، دوستا اینجی ٹی وی هم لگیده. دیگه چیزا که استه، ٹی وی وغیره نیه، ٹھیک ہے نا. اور اینی هم اے سی استه. اگر اے سی استعمال کدین خو کرایه شی دیگه استه، زیاد موشه، اگر استعمال نکدین خو کم استه کرایه شی. اونم انگلش باتروم استه، ٹھیک ہے نا. اور اینی هم کیچن ازی استه، سودا مودا اگر اوردین امینجی پخته کدین خو اینی یک سهولت استه اینجی. تو دوستو، یہ تھا کامران چورنگی، ٹھیک ہے نا. کامران چورنگی استه، پیش که استه چورنگی پیش استه اور اینی رونقای کامران چورنگی. اینجی دکانا وغیره، گیسٹ هاوس ما شمو ره نشو دادم، ریٹای شی ره هم پرسان کدم برای شمو. اور امید مونم که ویڈیو خوش شمو ضرور مایه انشاءالله. اور همیشه اینمی تر سبسکرایب که استه نه کده بورین، لایک کنین ویڈیو مره، سپورٹ کنین مره. جور باشین، خوش باشین برادرا.